تا دو زبر تن نباتا. واو زير وي. فا زبر ألف فا وفا. قاف دو زبر قن وفاقا. ثا بيش ثو. با بيش واو بو ثبو. را دو زبر ألف رن ثبورا. را زبر را. سين بيش واو سو رسو. لام دو زير لين رسول. شين پیش شو. ہا پیش وہو. پھر سے دیکھ لیتے ہیں. شین پیش شو. ہا پیش وو ہو شوہو. دال دو پیش دن شہودن. قاف پیش قو. عین پیش وعو قعو.